Tamam. Then Basi Gottman accrued the gain, accrued expenses. Ama Gottman bazda aksi babatak aksi defirala kana. Yani çi? Yani lira da to delayman revenue recorded. Delayman revenue haya revenue akar denusi peş ava cash var bigiret. Yani eğer accrued expenses biten to harcayacak denusi dalay harcım haya peş ava ka para kay biday avan de aksi babata kay peştira aviş boçi bo renta bo kireya bo interesta yani kazancı fayda bo servis yani hizmet güzariye ka peşkeşit kurdua bo numuna numunak halda kayn lesar accrued revenue dalit la October Laman gide Pioneer Perform Service hizmet güzari peşkeş kirdua Word yani erzişe key kıymete key bayi 2000 dolar bua that were not billed to clients on or before October 31. Dalet ka hesab nakra ya khod bu clienta kan peşi sivyeki Oktober mabas çiyeli. Azan babası teyce. Ali hizmet güzari peşkeş kırdua. That were not billed to clients on. Başa ani babası teyce. Tamam aşağı. Build. Eğer kelimeyi build hat. Hani bu Arabi var tangırt ya. Beştir. Bu Arabi. Alal hesabı. Yani bakarız. Build yani alal hesabı. Alet hizmet güzari peşkeş kırdı bayi 2000 kavata denusi lejati away ebrai alal hesaba yani bakarza nanusi cash denusi accounts receivable başa yani avrak makbuza wan ya arabi yani afu madinun debita madinun accounts receivable bayi 2000 kredi de kay debita çi debita Service revenue. Yani çi? Yani ma bayi 2000 madinun manaya, accounts receivable manaya, yani halkane ki qarzari iman. La çi vahat la service revenue. Her bakoy dele dele service. Service man peşkeş kir. Kavata la service çi bedesteyna dahat bedesteyna danusin. Service revenue. Kavata eğer çi accounti bob gain, accounts receivable Peştir hafta 2000 diyara ha bu alira rasi dava. 2000 itirman haya accounts receivable ziyad bu devi ta hafta 4000. Esta service revenue. Sat hazar man peştir ha bu. 4000 man qaydi peştir ha. Esta 2000 itiş bu ziyad bitin. Service revenue de kata çi de kata sadu 6000. Çoğunda nüsret accounts receivable. Ama bas man kert. Godman accounts receivable. Çiğ mevcudata, assetsa, da çita zımni assets, accounts receivable hafta 4000. Eğer tamaşat kendileri accounts receivable labini nusra ve allowance for doubtful accounts. Ama hesabı ki duatır değil eseri bazı da kem. Bazı paşa ki tamaşat dayı bazan diyelim accounts receivable man ma kem bu itaba bu ney ayı. Hani 1600 kem bu itaba bu ita hafta 2400. Ama la qaydakey duatır bazı kira ve petandalim. Bu service revenue manaya service revenue çan bu 106 var. Era service revenue 106 var. Ama ben izbat accrued revenue ise accrued expenses. Yani av harcayı ki record decret expenses recorded yani harcayı ki record decretin denusret before yani peş away cash payment para ka bedret. Yani to ki eğer harcayı ki kird bunun harcı ka hat. Bu numune to vasıta ki split bu dedi. De bini split kan çak tek çüyne. Yani vasıta Amerika karabayı hat. Ka vasıta ka hat des be işi kird. Tamam to yekser harcı ki denusi. Ama peydalayın accrued expenses. Rasta para kat ne da ola. Bera ve işe ki işte tavana bua. Balam to ba harcı ecmari de ki. Bu ya peydalayın accrued expenses.
Vaku chi? Vaku rent, vaku interest, vaku taxes yani zariba. Vaku salaries yani bon munato fermanbertaya muçake yanda de to muçakat da yani expensekat blend او بلين او مانجاتو كسيكت تعين كير او كسا تو حسابي سالاريا كي بودا كي حسابي موچا كي بودا كي راستا تو پاركت ندا و پاركي كو تاي مانج داداي بلا پاركي بو نمونا بلين هزار دولارا هزار دولارا كي دنوسي وكو اكسپنس هر لبدات مانج دنوسي اما بو نمونا نمونا يكي لسر او بابتا لسر accrued expense yan accrued interest ale pioneer signed as 3 month 12% not payable in the amount of $50,000 on 1 October dalet kompaniye pioneer kamadalin kompaniye pioneer to khod kompaniye pioneer basha la hal kedini pcr fan hamujar khod ba shwen kompaniye ke dadane yani to kompaniye khota یعنی دلیل اما گری باستک من امضا کرد با سه مانگ نصره 3 مانگ سه مانگ با که 12 لصدایه تماشا و انترست یعنی سوده نسبه سوده که 12 لصدایه با not payable in the amount of 5000 not payable مانه با یعنی کسی پاره من با قرض دایته او پاره یا او پاره که تو با قرض داده کسی بیدالین not payable yani kese qarzlar yemeye çünkü not payable cevazin not payable accounts payable çe yani not receivable accounts receivable çe cevaz ekay lava yaka not payable blen ku not receivable sudi lesere yani toka barasmi denusi avunda paraya lay falan kese mesela bu avunda mangi avunda sudi çite seri balam accounts receivable accounts payable سود ناچته سری تنها پاره که با قرض ل انجامی کرینو فروشتن یا پیشکش کردنی خدمت گذاری درسته بیتن تو نوس پیبل اکت هیا که امضا کردوا نوس پیبل اکا 5000 the note requires interest at an annual rate of 12% دلی او نوتا رژه سالانه 12% یعنی سالانه 12% تو دبی پاره کی پاره سود کی بده؟ Three factors determine the amount of the interest accumulation. پس اوی بین قید کی بکن؟ تو دویتن اینترست کی در بینی؟ اینترست کو در دیت؟ یعنی فایده کی؟ فایل وانه ل درس کانی تر تایبت ل درسی متخصص یعنی درسی بانک آوتان خیلی دویتن. پاره کی چنده؟ 5000 جارانی annual interest. باشه annual interest interest rate که چنده 12000 دنوسی جارانی تایم که ده که تایم که چنده تماشا نسرا و 3 months یعنی چی؟ یعنی با 3 مانگه باشه 3 مانگه بلام دیره نسرا و 1 لسر 12 تو ای او مانگه حساب ده که طبعا تو ای مانگانه حساب ده که با 1 مانگ دنوسی 1 لسر 12 حسابی دکه این دکه تا 500 یعنی انترست دکه 500 یعنی سودی او پاره که تو قرض برگرتوه او سوده که دوی بده 500 دولار دین قیده که باو شوازه دنوسین دوی تا انترست اکسپنس 500 دولار و انترست پیبل 500 دولار باشه قیده که ثابته مثلا هر اکسپنس اک بگون مونه رنت اکسپنس بید انشورنس اکسپنس بید هر expenses بیتن، tuition expense بیتن، expense که دنوسی، expense گوت من همو کاتی دبیتا 500. طبعاً او expense بوچ دن interest payable، ناوی expense که چه interest دکه واتا interest payable. Interest payable طبعاً حسابه که لحساباتی چی؟ اگر بچی نسر، interest payable حسابه که لحساباتی liability کان. باشه؟ کواتا interest expense 500 مانه بو interest expense 500 با دیوید و interest payable که liability کواتا لبراوی با چی liability
باي بين صد لسر من دبيت مال ويراست من ديرة أجر حسابي كان زيادة ذكاء بلان بو أو مانجا من بين صد لسر ماله بين صد لسر حسابك دبيتا وكو سودي أو باريا بدم سودي أو قرزة بو أو مانجا سودي أو قرزة كان ده يعني interest payable أو كدبيت pay كم دفع كم لبو interest بين صد قاطع أجر بتشين نوع قائمة كان La prime financial position interest payable liability 500 ziyade David lira. O interest expense icman heka 500'da. Numuneye kitir leser ratib hesabı kir diye aynen la accrual expense. Dalet la suyeki October ale salaries and wages for these days represent an accrued expenses. Dalet سالاری یا خود موچه‌ای او کریکارانه کمپانیا کمان باشه واضحه. دلیل The employee receives total salaries of $10,000 for a 5-day work week. دلیل فرمان ببرکان $10,000 ورده گرن بو 5 روشی ایش کردن لحفته. خود ازانن دو روش قطلیه لبی روشک دو روشش قطلیه بلا پنج روزی اشکدنی هفتانه دلی 2000 ورده گیرن واتا اگر دا بشی بکن 10000 دا بشی پنج روز دکاتا 2000 یعنی پر دی یعنی بو هر روزی که ما چند پاره دیوی بده این موچه $2000 Thus accrued salaries and wages at October 1 are کواتا اگر حسابی بکن بو 31 اکتوبر accrued salaries یعنی او سالاریه که مستحقه به نصره چنده تماشا لیره به گوری داتاکی نصره سی روش یعنی 29 مانگ سی مانگ سی یکی مانگ سی روش یعنی سی روش جاران گوتمان با هر روش یک دو زاره دکاتا 6000 استا پرسیاره که چیه؟ پرسیاره که دلید employees receive total salaries of $10,000 for a 5-day work طبعاً باسم کرد گوتم بو پین روش $10,000 ورده گرن او 2000 پر دی یعن 2000 بو هر روشه الید پریپیرد اجاستنگ انترای آن 31 اکتوبر الید اجاستنگ انترای آماده که بو 31 اکتوبر حساب من کرده بو یعنی لیره طبعاً امال بیدیاره لبستنوی من کنه استا چند روش بو 3 روش که واتا 3 روش جارانی دوی دکن 2000 دکتا 6000 دنوسین سالاریز اند ویج اکسپنسز What are the expenses? Salaries and wages. By chand the boy shashizara. Salaries and wage payable. Aynan da kata. Shashizar by credit. What are the chujwara payable? Salaries and wages. Basha. Waza hawan ya? Dengim dit. Zor kirin. Bala mamsta. قطع اکسپنس که دبیت و پیبل که دبیت کریدیت دینت اکانتیان براسم دکن سالاریز اند ویز اکسپنسز پیشتر چل زار من هبو استا شش زاری بو زیاد بولا دبیت دکاتا چلو شش زار و سالاریز اند ویز پیبل چمان هیا شش زار با کریدیت من هیا قطع سالاریز اند ویز پیبل دا چیتا لیابیلیتی و سالاریز اند ویز اکسپنسز دا چیتا انکام ستیتمنت دنو expense account salaries and wage expenses the chita now expense account la qaime income statement salaries and wage payable is the chita zimni liability account la qaime financial position esta aynan aw presiara bashi duami dalechi dalet la la 23 november و اما حتی من گیدمان حساب کرد. استادالد لبیست و سی نوامبر پایونیر ویل اگین پی توتال سالاریز اف 40000. دالد دیسان پایونیر دبی 40000 دلاری بده با موچه. قید کی به چی وازیک دبیتن؟ تماشا لیره اگر تماشا بکن. دالد لبیست و سی اما من گیده بو و تاو بو لبیست و سی دبی دیسان موچه بدهین بوچی لبیستو سی موچه ده دریتن لبر اوی توضیحی پرسیاره که اوهات پیدا لیتن دلیتن پا
Pioneer pay salaries and wages every 4 weeks. Dele her çoğar hafta çağırarak muça dedatın. U kavata the next payday is bis to say November. Kavata yani eğer tu hesap ki çoğar hafta, paş çoğar hafta dekata bis to say yazda. Deçin hesabı da ki hatta bis to say yazda uzani çan dekatın. Bu tamasha gelire tamasha yapken o bir hafta da katab an hata şam o bir şam da bu hafta hesap ki rast lira lira duruş tamasha cuma hata cuma ya şam o bir şam tu hesabına ki yani lira duruş ta ya eğer tamasha yapkey pen şam o cuma ta ile hafta bir şam la hafta iki duam du şam se şam çar şam pen şam cuma yani pen duruş la hafta iki şam disan yani ama duşam hatta penşem dakata hatta cuma dakata pen roş la hafta çuaramış tisan la nozda iman hatta bistu se iman hani pen roş kavata ava se hafta pen roş iman haya hani dakata pazda roş hafta yekemiş do roja penşem ve cuma dakata hafta roş yani pare hafta rojan da deyni kavata hafta roş nusra ve hafta roş carani buhar rojek 2000 dakata çan dakata 34000 bu çi 4000 le beraber 3 rojiş 2 ya kota 3 rojiş imangi peştir bu ke 6000 bu vaniya kota qaydaki çi le detan kota estalira salaries and wage payable ama çan mana bu 6000 mana bu agar bigar inasar qaydaka salaries and wages payable chan man bu lira 6000 chi bu kredit bu başa lira dekayna chi dekayna debit ba 6000 u chi dika man haya salaries and wage expenses bu avmanga 34 man haya yani 34000 man bu avmanga haya bu har va amu dakata chan dakata 4000 hoşi dele dele 4000 man da kavata cash man lekem de bitavaniya ba chan ba 4000 Bocchi, lebaraway 6000 imangi peştira, salaries and wages payable. O 34000 iş ya umangeya, amu dekata 40000 cashman kem debi. Kavata denusin, salaries and wage expenses 34000, salaries and wage payable 6000 man peştira bu, le kredit. İste av 6000 aş hati ta debit, kavata salaries and wage payable man 0 debiten. Bocchi 0 debit, lebaraway mangi peştir, لسر من بو اشتا پارکه من نده بو مستحق من کرو بلام لیره که پارکه درا چی لیده که اوتوماتیکی قیده که لکریدی دبیت دبیت باشه لکریدیت دبیت دبیت به 6000 باوی رسیده که صفر بیت یعنی پیبل لبر اوی لسر ایما قرزه بلام او منگه پارکه من دایه و تماشا 40000 من دایته و 34 لبو او منگه 6000ش لبو منگی پیشتر سی روشه که منگی پیشتر کارت قرض مال لسر نما، پیبل مال لسر نما، و صفر داره بیته با. واضحه ونیا؟ اه. اول بته که گفتم بتوان بازه کم لسر اکانس رسیویبل. تماشا کن. لاکروت اکسپنسز دیشان دیسان بابت کی ترمنه بناوی باد دپتس. باد دپتس چیا؟ بعربی شد خیندیه بس با انگلیزی که او دی بطرون که موجاره که دیکم بعد دیبت اما زور جار قرز من هیا للای خلق باشه یعنی اکانس رسیویبل من هیا نمان گوت اکانس رسیویبل یعنی او قرزانه ایمه که للای خلق هیا هنده قرز تو شکت بو هیا یعنی واده زانی دلی دبینی کابره که باش نیا یا کابره که افلاسی کردوه تو حسابی دکی دلی او قرزه لوانه نگره توه که حسابی نگرانوات بو کرد بو نمونه بریک لو قرزه حسابی نگرانوات بو دکی پی دلی بد دبت یعنی هبکو نوکی را دیاره یعنی دبتی که قرزه که بد یعنی خراب تو لحسابی دادنه بناوی بد دبت استا دلیت او کمپانیایا یعنی ایما وکو شریکه پایونیر reasonably estimates a bad debt expenses yani
تخمین دکن که بعد اکسپنس یعنی خارجی با قرضی خراب من هبیتن با عربی پیدا لین دیون مشکوکه دیون مشکوکه یعنی او دینه که تو شکت هیا بایی که بگره توا تخمین دکن که for the amount of 1600 دلار بید تخمین دکن که با او مانگی 1600 دلار لقرزکه نگره توا It makes the adjusting entry for that bad debt. Adjusting entry چون دکی با قرضی؟ طبعا اوش قرضی که بلین خرجی که لسر ایمه وکو خرجی اجمار دکرید باشه دبیتا خرجی که واتا دنوسین bad debt expense یعنی خرجی bad debt چنده 1600 حسابی که با ترخان دکین باشه او قیدانه که من دلیم ثابته یعنی ثابته همو کهات او هایه باوشی وازه یه نینا گردره حسابی که با ترخان دکین که پیدالین allowance for doubtful accounts allowance یعنی تخصیص کردن دابین کردن for doubtful accounts با او حساباتانه که doubtful یعنی شکی لسره تردیدی لسره بچند به 1600 که وقت اگر بید تو bad debt expense تی اکانتی با رسم که این چند من هیا 1600 بالانس من هیا و allowance for doubtful accounts یعنی کردیت ها 1600 دبیت بالانس من به کردیت که وقت accounts receivable من چند بو 74000 بو اگر بید تو لقای مکل دابنه دبیت bad debt لکم که این تماشا accounts receivable یعنی او قرضه ایمه یک لای خلقه یا باید چند بو بای 74000 بو بلا نقصی چی دکن allowance for doubtful accounts یعنی او تخصیصی که دامن نو بو حساباتی مشکوک اما دامن نو بو که 1600 دلار شکی لسر که واتا لی کم دکن نو 74000 نقصی 1600 دکات 72400 یعنی است اما چند من هیا accounts receivable یعنی او کاری که لای خلقه 72400 نک 74000 و bad debt expenses دین لخرجه کانیش دنوسین bad debt expense چنده 1600 دلار با خرجی اجمار دکریت واضحه وانیا او تقریبا تو باس من کرد تو بو باسی accrual expense کان یا خود adjusting entry تو بو استادین هندک مراجعه یا خود مروری قائمه کان دکین و لویش اوجا استاد پیشنیا رکم هیا اگر پیتان باش بیتن اگر قپات بو او زومه که دیکه دواره بکین و الان 20 دقیقه یک چاره یک اکبر گیرین با اوی درسکه خلاص بکین با اوی هفته دهاتو یک سر بچینه سر پرسیار حل کردن اگر پیتان باش بو اگر نه مشکلی نیه تا دکین با هفته دهاتو تا دکین یعنی اگر روشه که تر پکو باسم کرد پیتان باش بو روشه که تریش دو زوم ور گیرین اجا هر کاتیک بیتن پیشتر پیم بلین اگر مجال ها بو ورده گیرین شرط نیه همو هفته وا بیتن بلا هندک هفته مثلا لروشه که تریش دو میتینگ ورده گیرین درسکتان درسکی حساسه وکو درسکانی تر نیه بلین کمالک شرح بود کمالک پیناستان بده میو تواب دوید پرسیار حل بکنید بابتا که دوید بتوایرون بکره توا پایونیر استا با او کمپانیه که adjusting entry من کردیه چه آماده دکنید adjust the trial balance خوی پیشتر trial balance من آماده کرده بوانیه پیشتر باسم کرد گوتم او trial balance او کمپانیه adjust the trial balance چه پاشی اوه یکی اما adjusting entry که یعنی قیودی تعدیلی انجام دادن او وقتی دین trial balance که تر آماده دکن که پیدا لین adjust the trial balance یعنی پیش تواوکار یکان پیش راست کردن وکان او وقتی دین trial balance که تر آماده دکن پیدا لین adjust the trial balance یعنی استا هر حسابی لو حساباتانا که امن نوسیتم رقمی تواوی او مانگه یا ایسیوی که حتی سیوی که اکتوبر اوانیه بلین رقمی بلین فتره ایده هاتو بیتن طبعا دبیت و کریدی دنوسی جمعی هر دوکلای یک سانه
Preparing financial statements. Vaku peştir basım ki ama kayma dara yakan la çap tarakan idahatu deyin eseri be tafasili. Yani be vurdi deyin eseri. Balam lera be şiveye ki seraki bazda kaynu persiyari la ser halda kaynu hemen işte balam la çap tarakan idahatu kayma kan duvara da bina balam be şivazı ki vurdtir. Hani hendek şikir namen bu da kayn. İsta av kaymane ki ama bazda kendilere income statement'a kaymayı dahil. Retained earning statement. Basım kirt retained earning çevaniye. Retained earning av pareye kele daha takat demin teve paş tavzik kirdini dividend. Yani dividend yani pareyi pişke kavan çike kan kette daha baş etkir. Av pareye kele demin teve la daha takat peydalen retained earning. Kaban statement'i koyaya, kaymayı koyaya ki amadeyle key. Bu statement of financial position yani bi arabi peydalen mizan mizaniyel umumiye ava her sek qaymaka lira dan rava yani ava structure her sek qaymaka ya zor zor be juani run kraita va zor zor be vazihi run kraita va tamasha kan esta bas beke طبعاً أوى adjusted trial balance. Adjusted trial balance شيا أوى هرسي قائمة يدو قائمة يا قائمة كي سيلا سلايد كي ترى. بس تو هر حسابك تيا ل trial balance هيا. تو balance كان ليرة يا. استبوي income statement أم أدب كين. Income statement قد ما لشي بيجد. ده تكان ناقصاً expense كان يعني خارج كان. ده تكان شيت هيا. Service revenue مان هيا كيا 160,000. Revenues çıman hay tanha service revenue man hay ka 160 lira tenusin naqsi expense kan da. Bahar basne mamsa. Bale. Basne le havr mamsa. Tuzul mesela maytu ta'rif kishte again. Na basne ya tu dersi intermediate koy ama haftayı da bir doruş var bir girin her roje koy dersa katan 4 saat. بس اما اجامم ساو باشترا دو روج ور بغرينا كامو لا سري اك شرح كي ايه ام شو ادلم استا واني حمو لا سري بيتن صح ارى بابتي توكلي بابتك يا ناكريت استا عندك شتي باس كم عندك شتي باس نكم استا تو توكلي ادجاستينج انت اجا قائمه كان ور نغري حتى هفته كي ديك شتت لبير ده شت توا يعني اول شرط توكلي بابتك يا بويا بين قوش بتواوي كاين بس مهم بانوینر دو هفته اولارم که توا لو هفته روزا کیتر مثلا دو اوی ورده گیرین دو زوم بس دو زوم بس یعنی دو چل دقیقه ورده گیرین مازدا دنگامنتی بله یان جمنی خوش نی ازور ای کو روزا که ما مجال ها یعنی زور در سوتش منا بنده تا گادار که من وزوم که بومدان ایتوا یعنی حضوری یعنی او آماده بینک او ویدیو تو مار نه که من روشه که نه میت بخوتم میتینگ بی میتینگ آه اتو نوینری ونیا بله روشه که دیار که مثلا بون منشر نیه همه هفته یوب کن است اما شمان حید ما شما سه میتینگی ورده گیرین بس روشه که تر مثلا بون من او هفته با من پیوسته چکه او بابتا درو دریجه پرسیاری زوری تیدا باوی هنده ایک پرسیار حل بکن باوی ام بتوانم هومورک و کویز و شتیواتان بودا بنیم اجاشت نیه لوانه لدوان بند با ایواره بیتن یا شو بیتن حسب مجالی خودتان همش اگر مجالم هبو دلیم تواوا برن دادنه هدگه طلبات قصه کم پاشیده تلفنی بود اکم وقتا که بود اتا داشت شلا او چند دقیقه کم ماوه استا او قایمه کن بودتان شرح دکم دواتر اویتر بو او وقت وقتی دهاتو تواوی دکن اگر ايش بيتان باشا تواوكين اورو او شرحي جنابي نوينر چتلي والله ما مستا او بابتاي يعني بابتاي خود تايب نيوه كرده و بابتاي تواوك يعني كو بنا سر بابتاي كنو ناي نسر بابتاي نو برسيار حل دا كين دبي كومالي كي باش برسياري لسر حل كين امام مستطاق گفت او تواکری و بابتی او تازه شهر کم تواکری و تواکر
باشی بو پرسیارا دی میتینگ اکنون نبستی من یعنی اگر قباد بو ور نواز زوم باشه ده دقیقه چاری که اکپا از لزومی که تر تاو ده بیتن باشه تاو وکو باسم کرد ریوینیو اکان بس سرویس ریوینیو من هیا کلیرا لقایمه ترایل بالانس هلی ده گری صد و شش زاره ناقصی اکسپینس اکان تماشا اوانی که بس سور دیار کراوا بس سامی دیار کراوا اوانی که بس سوری نوسراینا اوانه همو اکسپنسن باشه ناقصی اکسپنس اکان دکاین اکسپنس اکان همو ریز دکاین کوی گشتی اکسپنس اکان دکاتا چن توتال اکسپنسز 73000 استا 106000 ناقصی 73000 دکاتا 33000 ریونیو گیورتر ل اکسپنس کواتا دویتا به موجب درچه دویتا 33000 نت اینکام من 33000 اوا قایمه اینکام استیتمنت یعنی زور بسیطه واضحه ریوینیو ناقصی اکسپنس اکان دکی دبی بزانی مثلا اکسپنس اکان کامن و ریوینیو کامه یا ناقصی دکی نت اینکام بو درد چیت قایمه دوام که اما ولی دگرین قایمه ریتینت ایرنینگ استیتمنت اینن دبی لسره و ناوی کمپانیا بنوسی لجیری وی ناوی استیتمنت که بنوسین که ریتینت ایرنینگ استیتمنت لخوارتری وی بروارکی دنوسیم. Retained earning قایمه که چون آماده دکرید او هیکلکی باوشی وازه Retained earning لا یکی اکتوبر یعنی Retained earning بدایتی فترکی دنوسیم بدایتی فترکی نیت مان اگر نبود صفری دادنه Add net income net income لکوی دینی net income لیره دیتن نت اینکام چنده؟ 33000 یعنی نت اینکام ایلا قایمه اینکام استیتمنت در دینی 33000 کوی دکه اینو هر 33000 در ده چید ونیا صفر زایدن 33 هر 33000 لیس یعنی ناقصی دیویدن دکه این دیویدن بودم او پاره که اما دابشی دکه این لا اینکامی کمپانیای لا داهاتی کمپانیای اما دیدین خوان پیشککان چند من دیویدنت های 5000 که واتا 33000 ناقصی 5000 دکاتا 28000 که واتا رتینگ ایرنینگ من بکوت های او منگه چند ده 28000 قایمه که دیاره زور زور بسیطه زور واضحه بسیار هیا همسته او قایمه سیه ناوکی با عربی چیه Retained earning statement او قایمتان ور نگرتیه به عربی ازانی لح عربی یعنی زور شتی ناقصه یعنی تو قایمه دخل ور گیره اکه income statement بالانس شتی یعنی میزان عمومی ور گیره میزان مراجعه میزان مراجعه بس بالانس او ایچ نیه قایمه که او که انجام کانت پیدالین او قایمه دخل Retained earning statement Retained earning statement یعنی قایمه وکو باسم کرد او پاره که دمینه توا لچی لجوازی نت اینکام نت اینکامت استا 33000 یعنی قازانجکت بو او مانگه 33000 تو هنده که دده خوان پشککان خوان پشککان کن اوانه که پشکان کریه لشریکه دبی پشککان بده یعنی قازانج پشککان بده پیدالین دیویدن چند من دیویدن دایا 5000 که واتا 33000 نقصن 5000 دکات چند 28000 یعنی قازان جکت اوی که ده خوان پشککان لی در دینی باشه لی در دینی اوی تر پیدارین Retained Earning Statement Retained Earning بو او فتره وکو گوتم با عربی اوشتا ورطان نگرد یا تاکید ما مستم ادی اگر لجاتی او 33000 هیجار هی بسال بتر بیم بسفر در بی هیا ادینم گفت اگر ریوینیو کمتر بیت لا اکسپنس او با سالب دردید یعنی تو ضررت هیا استا لیره قازانج تا با 33000 بلام اگر با سالب درات طبعا تو لیره با سالب دنوسی یعنی تو اگر ضرر بکی تو دتوانی دیویدنتی بدی یعنی حقی خوام شککان بدی ناتوانی و دتوانی پاراش حل بگیری ناتوانی هر بخود ضررت یعنی بلین بخود ضررت یعنی رتین دیرنی کیچت نیه نه دیویدنت دوید نه رتینت ایرنینگ که دویدن یعنی او وقتی قایمه رتینت ایرنینگ اتو هر نای که پرسیاره که زور جوان بود دست خوش مامسا
بله يعني ما بست او كاتب السالب درتي اجر مصروفاتك زياتر بلا دهاتك طبعا تو اجر بون منا تو معاشكات بلين 500 هزار تو 700 هزار خرج دكي اي معاشكات يعني ريفينيوكات خرجك كشت كاكسبنسا بينس بلين 700 هزار اي ريفينيو 500 هزار خرجك 700 هزار يعني خرجك زورتره يعني تو zarar teya vakti to ziyatır sarf daha fakat yani 200 hazar to zarar teya lira yani o vakti hamstay ay eğer la hesaba key had yani ne kazanç bu ne zarar bu o kat ya matchdan usim o kat taban eğer yeksan bu da bita sıfır yani ne kazanç teya ne zarar teya mamsa teyni teyni git nabit bu çi la beraber hamı sıfır بس تو دكتور تينيت ايرنيك اي فتري بيستر اي فتري بيستر اگر حد بو اي بلين بار يان اي مانجي بيستر تابلير دنوسي بلام نت انكم تلير وقتي صفر ده بي تمانيا بس نت انكم كان صفر ده يبون من لير بلين 10000 تيا 10000 زائد صفر هر 10000 دكات ناقصا ديفيدنت ديفيدنت تشت نيا لبر اوي تو دهات تبوا كوتا 10000 ناقص صفر هر 10000 دكات مهم يعني هر دهزارك قديم دكاتن تو او بو او مانجا هيك بلين هيك ناخري تسري تنها اوي جماركان دادني اوي كوينيا صفرة اوي كناقصة ناقص دادني دواتر نتيجة كد بو درد چيتن واضحة؟ مامستا مامستا اما اوكاتك بحربين اخوين اگر نقازانز بنا زرر انقولا صافي لا ربح ولا خساره بس ليريس مصطلح حكايه بانجليزي اوش اينه دتواني ده مصطلح اي واي يعني الصفر بلا يعني تنها انجام كيبن سن او كاتيكا صفر شنو استباده با او نسيبا بس لا او نت انكم اگر ناقص در شدنسي نت لوز واش دنسي نت لوز اگر صفر در شو تو نا نت انكم نا نت لوز تو صفر در شو بل هيك مصطلح هيك اوانيك بنوسي